سلام تعنا هبلي زخبركم من زخبركن انت ملكتنا قدست حبريتات ماردات مسحدنا لكم قريبنا لنا كم جلو مودما ابو تفرولي وان كونتاتن كوينكم سلتقات ولنا بمسغان حزي نابتم بزرزر زدحسسنا يوم زعباتات كنسجر أبا حرام مريت مس زلو سراويت تجراي حيل سلام وكينا خقالس وسينا له خبل ميجر جنرال قعش قبر قليص اللهم توم العلوة عززت حيل تاع تجراي نبر لومي أبا حرام مريت مجتمع طقات وانترأي ملهم أبا كربان أبا حرام مريت تسأمبر جنرال قعش قبرن جنرال كبر فقادون أبا سراويت حيل سلام تجراي ويد ما سراويت حرام مريت وريدهم ناتلالي يوم لومي أبا جنبار كلتز قبر ولي لادما بتسراويت دموقع قبلا كمستقبر لهم كابسوم عطقات زلو حبريتات ملكتهم اتي أب تجراي انصلالي زلو حدقا كوينات زبتات تجراين ايرتران كم زي دلي وخ قلص انح برغادر جنرال قعش قبر مرحت تجراي اتي نحلونا ندحنت نزب تجراي زسقي زبلو حدقኛ كوينات نمتراف قدامنت يبو كسرح مخانه تحساسي بنيريوم جنرال قعش قبر ابز قرب اوان مس منسيات تجراي نبرت ديس ابا مدرخ قبر تسمع خوينو نتجراي قطيمو زلو صقم بزحيو كلهم صقمات اب حدا غزين مفتح دما كبيديو تفلا ما يكفتح زغبو غنا ابل لحزبنا تدعلين زلو حدقا بهراو حلونا ندحنتني خبل زاري بيوم نتجراي سلام زمصلاس ممعنت بريتورا يلو زامنت جنرال توم نخينات كم زحش ممارص غيرهم زريو زلو اكلات بخينات حسابهم كسمرلهم كم زي خلفليتهم فللياتهم اطبيبهم حدنت نخلو زحقف زتكم نمسفح زخل استودب محاور كفترو كم زغباي معيدهم اتحجي زغبر زلو مدلاو كينات شعبيا لوقت غبصن معوات كبل زغبر زلو اجندا بر حزب تجراين ايرتران زدغفو غداي كم زي كونه يدما تملاخيتو نيرم جنرال قعش قبرن ابسراويت حرام مريت مصنبارو حقوس مخانو لومي دحر مغلاصو اب تجراي بسلامو منجد نمكلاز زغبركو صعر سلازي تساخاينا بحرام مريت مزلو بصوتي تصمبيرن مكلاس وسينا لخو خبل يغليص زلام بز مسرتون جنرال قعش قبر قبل جميرو اب حيلتات حرام مريت بمصنبار سرع قالس كم جمره يعلاو غيرو زلام بتمساسالي جنرال كبد فقادون جنرال قعش قبرن مس ابلات سراويت حيل سلامنا تلالي وعيلم كلتيوم جنرالات اب تجراي كوينوم نتسلطان تقصاصيرو برت زعاتق حيل بسلامو منجدنا مغوتو صنح كوينوم دحار بزبصح معفنان ماسرتن ግን ካብ ትግራይ ክወጹ ምግዳዶም የምሐቢሮም ዘሎም ሕረዝ ድማ ናብ ሓራም መሬት ተጸምቢሮም ንምክላስ በመውሳን ሎሚ ምሰፍት በረኻ ምዘሎ አባላት ሰራዊት ኃይለ ሰላም በመረኻብ ልዑል ቀባብላ ከም ዝገበረሎም ነዚ ድማ መስጊኖም አላም ጀነራል ከበደ ፈቃዱ ከም ዝበሎ ኣብ ትግራይ በሰላማዊ መንገድ ንምክላስ ፈቲኖም ከም ዝተሳኻዕሎም ኳዳስ ማሰርትን ሞትን ተፈሪድዎም መንባር በመሕባር በዙ ድማ ኣብ ትግራይ ኢዳ አሳውነት ሻዕቢያ በመህላው በሰላማዊ መንገድ ዝግበር ቃል ስካዕወተ ይኸልን በመባል ናብ ሓራም መሬት ወፂኻ ምክላስ ኃይል ምጥቃምን በሕታው መፍትሒው كبليو تزاري بوزلام معبالنا يقصل زخبركم تملكتي حيلتات فانون سراويت حارنت اورومون ابناي مسلنيتات مرصا خبلو زغلصو منقسغاز زساتفو اكلات نمتقعت علامه خغبرو كم زخلو ابز تنققلوان سلف بلصغنا نتግራይ ወኪሎም ዝወዳደሩ ሕጽያት ከም ዘይ መደበይ ተሓቢሩ ዘላም ኢትዮጵያ ዝመጽግንወት መበለሻዋይ ሀገራው መረጻን ምክያድ ኣብ ምድላው ከም ዘላ ዝፍለጥ ኮይኑ ኣብ ዝተፈላሉ ዞባታት ተሃገር ድማ ሰልፈታት በኽትዕን ጎስጓስ ነቢሎም ይወዳደርለው ሀገራው ቦርድ መረጻ ድማ ናቁታታት ወይ ድማ ጣብያታት መረጻ ይዳሉ መረጽ ድማ ይምዝግቦ كذا سلف بلصغنا دما تግራይና ሀገራው ባይቶ ይኹን ክልላው ቤት ምኽርን ሕጹይ ከም ዝቀርበ እቲ ዝወፀ ናይ ዝርዝር ሕጹያት ተመልክቱ ዘላም ሽዱሽተ ተቃውምቲ ፖለቲካው ድባት ክልተ ጥምረት 101 ሕጹያት ድማ መዝጊቦም አላም ኣብ ቀረባ ዋን ዝወፀ ሓበሬታ ከም ዘመላኽቶ ድማ ሰልፍ በልጽግና ኣብቲ ሰልፍታት ኣብን ወይ ድማ አማራ ብሔራዊ ንቅናቄ ከምውን ኢዜማን ዝወዳደርሉ ልዕሊ 80 ዝኸውን መንበራት ወከልቲ ህዝብ ሕጹያት ክልል አምሓራ ከም ዝቀርበ ድማ ዝተረጋገጸ ኮይኑ እቲ ዝርዝር ሕጹያት ዘመልክት ሓበሬታ ከም ዘመላኽቶ ኣቦም በር ኣብን ዶክተር በለጠ ሞላ خموخا ابو منبر ايزيما ايوب مسافنت حصيات كوينوم اب زقربلو ناي مرص اكلات سلف بلصغنا حصيات كمزي قربه يتحبيرهم ابن بتمساسالي كاب فصمتي اكلاتو شدشتن مرص كقربن كلو زون فصمتا اكلات ابالات بايتون مخان اب زودادرلو كلت مرص غزا سلف بلصغنا اب بوتا حصيات كمزي قربه مغلاصنا ونز كريم از خمزيرن كلو تان لعلي شدشت عمتات اب هاغراو بايتو وكلنا زيبلان بسنك خينات زعنو تግራይን حجون كاب زهاغراو مسرح وصيا كمزلا زفلت كوينو اب تግራይ يترفدو بزعبا مرصا خزرب نبرتا لمود صباح دمص مدفع نسمع بزبل اب كبير سغات كم زركبو يزحبار نتحزلو حواهو نمردا دما نتبكلتشن 12 زنبر كونታት مزكار قداس خوينو منግስት ፌደራል በመخنيات ቫይረስ ኮሮና ሻድሻ ሀገራው مرصا مسناو حوحات وانو زحلفو መንግስቲ ሕጋው ተቀባልነት የብሉን በመባል ነተወሰነ ነጽጎ ክልላው مرصا ስለዘካየደ መንጎ ብልጽግናን حوحاتን ጸንሐ ምትፍናን ሰማይ አሪጉና በኩናታት ዮም መንግስት ፌደራል ነት مرصا ዘይ ሕጋው ይሉ ክኹኑን ከለ حوحات ቃል ወላው መስል ህዝብ
ክብል መጉይቱ እዚ ሕጋዊ ፖለቲካዊ መጉት ግን በቃላት የብቃዕን በመወዳታ ጥቅምት 2013 ነታ ኣስታት 1 ሚልዮን ሰባት ዝገዘፈ ኩናት ተባሪዑ እቲ ተኽሱ ድማ በስምምዕነት ፕሪቶሪያ ኣብቂዑ አንጻራዊ ሰላም ሰፊኑ ነይሩ እንትኾነ ለምውን ጉዳይ መረፃ ክልዓልን ከሎ ንህዝቢ ትግራይ እቲ ናይ ኩናት ስጋትን ታሪኻዊ በሰላን ዝቅጀለ ዘሎ ካልእ ጠንቂ ኩናት ከይኸውን እውን ኣስጊኦም በመሰረት ውዕለ ፕሪቶሪያ እቲ በመረፃ ዝቆመ ክልላዊ መንግስቲ ብግዚያዊ ምምሕዳር ተተኪኡ ድሕሪ ኣይተ ጌታቸው ረዳ ጀነራል ታደሰ ወረደ ፕሬዝደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኮይኑ ተመዚዝዮም ሓደ ካብ ቀንዲ ዕማማቱ ከዓ ንትግራይ ንመረፃ ምድላው ነይሩ ሃገራዊ ቦርድ መረፃ ድማ ኣብ ትግራይ ንመረፃ ዝኸውን ምድላው ክገብር ከም ዝፈተነ ጸብጻባት የመልክቶም ኣብ 3 ጥሪ 2018 ናብ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ዝተጻሕፈ ደብዳቤ ኣብ ትኽልል ዝርከቡ ቤት ጽሕፈት ጣብያታት መረፃ ድልዋት እንትኾይኖም ክሳብ 25 ጥሪ ከፍልጥ ይሓትት እቲ ደብዳቤ ቅድሚኡ ዝተላኸ ካልእ ደብዳቤ ብምጥቃስ ተጻሒፉ ነይሩ ይኹን እምበር ዛጊድ ካብ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ትግራይ ነቲ ቦርድ መረፃ ዝተዋሃበ ምላሽ ከም ዝየለ ካብቲ ቤት ጽሕፈት ዝተረኸበ ሓበሬታ ተመልኪቱ ዘሎ እቲ ብዛዕባኡ ክዛረብ ስለ ዘይተፈቅደሉ ስሙ ክጥቀስ ዘይደለየ ሓላፊ እቲ ፕሬዝደንት ኣብ ትግራይ ዘሎ ኩነታት መረፃ ንምክያድ ዘኽእለ ይኮነን ዝብል ድምዳመ ተበፂሑ ከም ዘሎን እንትኾነ ዛጊድ ዝተዋሃበ ዕላዊ ምላሽ ከም ዝየለ ድማ የረጋግጽ ዘሎ ኣብ ቀረባ እዋን ምላሽ ክወሃብ ከም ዝኽእል ዘንፈተ ትፍልፍል መረፃ መሰል ህዝብታት እኳ እንትኾነ ሕዝብ ትግራይ መረፃ ዝካየደሉ ዕድል ዳርጋ የለን ክብል ተዛሪቡ ዘሎ በኣይተ ጌታቸው ረዳ ዝምራሕ ውድብ ስምረት ሓዊሱ ኣብ ኣዲስ ኣበባ ዝንቀሳቐሱ ክልላዊ ውድባት ኣብቲ ብዛዕባ መረፃ ዝኾነ ይኹን ምንቅስቓስ ዘይግበረሉ ዘሎ ክልል ሕፁያት ኣቕሪቦም ኣሎም እቶም ኣብ ዝሓለፈ ኣካታዕ ክልላዊ መረፃ ዝተሳተፉ ብሄራውያን ውድባት ትግራይ ብወገኖም ብዛዕባ እዚ ጉዳይ ክዝትዩ ብቤት ጽሕፈት እቲ ፕሬዝደንት ጻውዒት ተገይሩሎም ዘትዮም ነይሮም ሳልሳይ ወያነ ዝርከቦም ዝበዝሑ ውድባት ትምዛበልቲ ናብ መረበቶም ከይተመለሱን ግዛኣት ትግራይ ከይተረጋገፀን ኣብ ትግራይ ዝካየድ መረፃ የለን ኣብ ዝብል ሓበራዊ ስምምዕ ከም ዝበፅሑ ፍልፍላት ኣረጋጊፆም እዮም እዚ ጉዳይ ኣመልኪቱ ኣብ ካናዳ ዩኒቨርሲቲ ካልጋሪ ዝምህር ንፖለቲካ ትግራይ ብቀረባ ዝከታተል ፕሮፌሰር ጌታቸው ኣሰፋ ብዛዕባ ኩነታት ርእይቶ ክህብ እንከሎ ነቲ ካብ ቦርድ መረፃ ዝተጻሕፈ ደብዳቤ ኣመልኪቱ ርእይቱ ዝጅምር ኣብ ትግራይ ሓደ ዝተዓዘብክዎ ነገር ኣሎ እዚ ድማ ኣብ እዋን ጌታቸው ረዳ እውን ዝነበረ ካይዳ ይመስለኒ ሓደ ገዛዕዮ እንትወሃቦም ወይ ድማ ሕቶ እንትቀርበሎም ፀገም ከጋጥሞ ከሎ ወይ ድማ እንድሕር ከይሰርሕዎ ተሪፎም መልሲ ከይሃብካ ስቕ ምባል ከም ታክቲክ ገይሮም ከም ዝጥቀመሉ እዩ ዝገልጽ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት እቲ ሃገር ንጥፈታት መረፃ እናተኻየዱ ኣብ ትግራይ ግን እንታይ ይግበር ከም ዘሎ እውን ከም ዘይፍለጥ እቲ ትንታነ ፖለቲካ ይዛረብ ኣብ ትግራይ መረፃ ክግበር ዶ ይግበርን ዝብል ከይተፈልጠ እዋኑ ይበፅሕ እዩ ዘሎ ሕዚ እውን ጀነራል ታደሰ ወረደ ዝመርሖ ምምሕዳር ቅዋሙ እንታይ ከም ዝኾነ ዝፍለጥ ኣይመስለንን ድማ ኢሎም ፕሮፌሰር ጌታቸው ኣብ ዝሓቶም ትፅቢት ዝተገበረሎም ጉዳያት ከም ዘይተፈጸሙን ሓቋፋይ ዝኾነ መንግስቲ መስሪትካ ንጉዳይ መረፃ ሓዊሱ ንረብሓታት ትግራይ ኣቀዲምካ ኣብ ምቅላስ ምምሕዳር ፕሬዝደንት ታደሰ እቲ ዝደሓረ ከም ዝኾነ እዩ ዝነቅፍ ኣብ ዩኒቨርሲቲ መቐለ መምህር ቋንቋን ስነ ጽሑፍን ዝኾነ ኣብርሃ ሃይለዝጊ ነባረ ከተማ መቐለ ኮይኑ ንሱ ሕዚ ኣብ ትግራይ ሓደ ሰብ ንግሆ ካብ ገዙ ወፂኡ ናብ ገዙ ብሰላም ከም ዝመለስ ርግፀኛ ዘይኾነሉ ኩነታት እዩ ዘሎ ምንባርን ዘይምንባር ሕቶ ይተፈጢሩ ዘሎ ክትድቅስ እንተለኻ ስልክን ካልኦት ርክባትን ተዓፅዮም ከም ዘይፀንሑኻ ውሕስና የብልካን ብምባል ድማ ይስግኣቱ ገይሩ ዘሎ ድሕሪ ፕሪቶሪያ ጀነራል ታደሰ ወረደ ናብ ሓላፍነት ካብ ዝመፀት ዝኸፋ ዓመት ኢና ሓሊፍና ልዕሊ 4 ግዜ ሎም ጽባሕ ቃታ ተሳሕበት እናበልና ንሕልፎ ኣለና ኣብያተ ትምህርቲ ድማ ዳርጋ ተዓፅየንን ክብል ድማ ይርእዩ ይሂቡ ዘሎ በቲ ዝሓለፈ ተስፋ ምቁራጽ ከም ዘለዎ ኮይኑ ሎም ኩናት ተጀመረ ጽባሕ እውን ተጀመረ መንእሰይ ፈቀዱ ናብ 4 ኣንፈት ኢትዮጵያ ይብተን እዩ ዘሎ ህዝቢ ምስቲ ናይ ዝሓለፈ ኩናት ዝፈጠሮ ስና እምራው በሰላይ ነበር ከም ዘሎ ተዛረበ ኣብርሃም ሕዚ ኣብ ዘለኹ ቦኒስ እትለኹ ጽባሕ እዚኣ ዕድል ክረኽባ ምዃነ ይርግፀኛ ይኮንክን ክብል ነቲ ዘይርግፁነት ኩነታት እዩ ኣመልኪቱ ዘሎ ንሱ ብፍላይ ቅድሚ ኩናት ኢራን መውልዑ ዝነበራ መዓልታት ኣዝየን ዘፍርሓ ከም ዝነበራን ጎንፂ ክውላዕ ከም ዝኽእልን ጭቡጥ ምልክታት ከም ዝነበሩን ይዘረድም እቲ ወጥሪ ብቐንዱ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ስለ ዝኾነ እቶም ግዳማውያን ተዋሳእቲ ብኹነታት ማእኸላይ ምብራቕ ስለ ዝተታሕዙ ብወገን መንግስቲ ኢትዮጵያ ዝሕል ዝበለ ይመስል ክብል እውን ርእይቱ ይሂብሎም ብወገን ኢትዮጵያ ዝሕል ዝበለ ይምሰል እምበር በዚ ወገን ከዓ ነቲ ኩነታት ከም ምቹው ባይታ ንምጥቃም ድኹም ጎኒ ናይ ኣብይ ኣሕመድ ሕዚ እዩ ካብ ዝብል ገምጋም ዝነቐለ ኣብ ትግራይ ዕርዩ ዝነሓረ ምንቅስቓስ ኣሎ ሎሚ ጀመርና ጽባሕ ጀመርና እዩ ዘሎ ክብል ርእይቱ ይሂቦም እቲ ኩነታት ከምዚ እዩ ዘሎ ብዛዕባ መረፃ ኣይኮነን ዘሎ መሰላት ዲሞክራሲ ካብ ዝትግበረሎም መንገድታት ሓደ መረፃ እኳ እንትኾነ መረፃ ሕዚ ዳርጋ ምግያፅ ወይ ድማ ሌግዠሪ ዝቁፀር ኢሉ ኣብ ምምሕዳር ጀነራል ታደሰ ወረደ ብዝተኣሳሰር ድማ ናይ ግዜያዊ ምምሕዳር ስልጣኑ ካብ ዘብቅዕ ፀኒሑ ዝብል ድምዳመ ከም ዘሎ እዩ ዝሕበር ብግብሪ ርክብ ግዜያዊ ምምሕዳርን መንግስቲ ፌደራልን ካብ ዘብቅዕ ፀኒሑ ባዕሉ ድማ በጀት ተኸልኪልና ኢሉ ደጋጊሙ ነጊርናዩ ብሕጊ ጥራይ ፈሪሱ ዘይተባሃለ ክብል ኣረድዮም ኣብ ትግራይ ብዛዕባ መረፃን ካልኦት ጉዳያትን ክትዛረብ እንትኾንካ በጀት የድሊ መንግስታዊ ርክባት የድሊ እዚ ድማ ካብ ዝቋረፅ ፀኒሕሎ ይብል በሰንክቲ ኣብ መንጎ ሕወሓትን ማእኸላይ መንግስትን ዝተፈጠረ ፍሕፍሕ ናብ ትግራይ ዝላኣኽ በጀት ካብ ዝቋረፅ ኣዋርሕ ከም ዘቁፀረ ዝፍለጥ እዮም
بسنكتي أب إيران ذكر زلوا كينات واقع ساعات بموسخو أب جبت زركبا أبيات مجبن دنقاناتن كالوتن بوانن كعصوات نجير ونعلم تن هزباوي انتقالات كابز حلف قدام جميرن حد ورحي ساعات شعاتو يدما ساعات سلستنا يمشت معصوين كعصوي تنجير ونظلم زي كازي منجست جبسي ساعات نمقطاب مبرحتي جودناتات دبزز كبلن أبي جودنس أرجعون موعو عزتك العبيت تخيلاتات ون بتمساسالي كند باوزا دبزز مبرحتك تكميو معيدو زلم إيران نقند متحالف ندادن غازن مصاب بهرموز بمعصوا كبيد كابزتاسي هاغرات حانت جبص خوينام مصاب بهرموز كابز عصو واغا نداد قدما أمريكان إسرائيل نابلعلي إيران دبداب مجمارن حد برميل $4 زنبره حجوجن حد برميل ناب $100 كم سجر إزردام نقول من قصاص قطبا نداد وسان تراس لزلو إيران مصاب بهرموز معصاو انتقصلاتو واغا مغبي مدحانيتن كالوت حلقت نغراتن سماي كعرغو كم زغليو متنقطاتات زوطو زلام ግብጺ ወላዳ አብቲ ያብ ማዕከላይ መብራቅ ዝካየድ ዘሎ ኩናት ኢዳይ ተሐወስ ሰዓትን ምርካብ ካብቲ ካብ ማዕከላይ መብራቅ ተሽምቶ ዝተጻረየን ነዳዲ ስለት ምርኮስ ሓንቲ ካብተን በቀጥታ በመዕጻው መጻብ በሆርሙዝ ተሐሲን ዘሎ ሀገራት ያም ቀዳማይ ሚኒስትር ግብጺ ሙስጠፋ ማድቦሊ በቀዳም አብዛሃ በመግለጺ ግብጺ ንጻዓት ተወጾ ገንዘብ ምስናይ ጥር በመንጻር ብልዕሊ ዕጽፊ በመውሳኹ ወርሓዊ $2.5 ቢልዮን ተወጽ ምህላው አይፍልጡ ዘላም መንግስት ግብጺ አብያተ መግብን ሻህን በዋኑ ከዓጽው አብዘውጾ ሓድሽ ሕጊ ነተን መስሕብ በጻሕት ዝኾና ተከላቱውን ኣይካተተንን ዘሎም ግብጺ ካብ በጻሕታ ሃገረ ተረኽቦ ኣታው 10 ሚታዊት ካብ ቁጠባ ከም ትሽፍን ይዝንጋር ተኾነ ሓያለ ከም በዓል ማሪዮትን ኮስሞፖሊታንን ዝበሃላ ፍሉጣት ሆቴላትን ኣብ ዝህቦ ሓበሬታ ድማ መብራህቲ ክጠፊ ይኽእል በመባል ዓማዊለን ንምቕባል ዓበይቲ ጀነሬተራት ኣዳልየን ምህላውንን ዘረዳም እዚ ከምዚ ኢልን ከለሆ መንግስቲ ኢትዮጵያ ውን ካብ ዝሓለፈ ቀዳም ጀሚሩ በመንግስቲ ዝውንና ተካላት ንመጓዓዝያ ዝወጽእ ሰዓት ንምቁጣብ ብዝብል ብዙሕ ወሰንቲ ዘይኮኑ ሰራሕተኛታትን عرفتي كوصوم يو حبير ومزلام أب سعود عرب أب زركب معسكر حيل أير أمريكا توقع زعنوت نفاريد زريو أسائل حق أنهم ترجاجي صلهم توم مسائل فلما وتعد روزيناتات أمريكا كابز كالح استزرقوا حقينهم تا إي سلست زعنت نفاريد أب كلتا كم استجمعتي تملكت تي أسائل كابرياد ندبوا ومبرق أستات 100 كيلومتر حقوق أب زركب مدبر حيل أير لو السلطان كم استسالي مع خنزينا BBC verify رجاجي صلهم أبتي أسائل زرق جنبتات ويدما بايلونات مخزينوتات ملكتات سرجان مستبس ساتلايت ترخبه مشلتات السماع خوينولام ما خلاي إذا أمريكا بزعبازي زاجد بقلص ريتو يحبن زلو BBC verify جن ريتو كب حتى قريب اليوم حدا أمريكا وبعل سلطان بعرب دمان رويترز بزهاب وحبريتها إيران قبل معسكر حيلا أير أمريكا بزفزمت متكعتي عسر تخلت أبلات كم زغسلون بحل في كلت كباتهم بخبيد كم زتقودوني حبرون يرم جازيتا وول ستريت جورنال ونبو حدو كلت ندادي زمل أنا فرت أمريكا كم استحاسيها على حين يوم مسؤول سلامة وحلوة صورة إيران كربت زلوا مع خنزينا فارسون سنبت كم زغلصتو شاهد زعينتا درون نتا اي سلست زعينتا نفاريت كم زحارما حبيران رام BBC verify ون بعصرت حدا مغابيت اب استلعلن هي ساتلايت مسلي اي سلست زعينتا نفاريت كملكت كيلو تا اب ساتلايت ترايت نفاريت مستات هاريما تر نفاريت زمساسل كم زخونه يحبيرو زلام ازي كم زيلن كلو منستر مكلخال العراق دما اب حيلا اير محمد على زعلب ميسايل نفاريت وق العراق كم زعنو يغليص زلام ابتي اب طغا علماو معرفو نفرتي باغداد باقطاطرات هاجر ساعات 1:55 استفصم متكعتي قبل عليه وتزبص حغودات كم زي لدما تغليصلام منستر مكلخال العراق جن اب مربب حبريتو بزوصو حدوش حبريتا نتين وتادراو تكالن عقم مكلخالون علامه زغبره فرحن غبناون تغبار كبل كولين ولام سراويت عرب سوريا اب كبابي دوب العراق اب زركب حيال وتادراو ناقطا بدرون استفصم سفيح متكعتي كم زعقتون منغستاو مع خنزينات هاجر حبرون اليوم خبركم من خبركن انت ملكتنا حبريتات ساعات بزي كم بيتنا بزقصل بحدش معبالتات نراقبك خونين سنه مكتالكم جنة مسجنا سلام